अस्सलाम वालेकुम। चॉइस न्यूज खुसूसी रिपोर्ट में आपका खैर मकदम है। आप हैं एडिटर इन चीफ चॉइस न्यूज मोहम्मद महमूद अजहर के साथ। पेश खिदमत है ये खुसूसी रिपोर्ट। والغيب والشهادة والرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المستغفر له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يصل في صدور الناس من الجنة والناس الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون بسم الله الرحمن الرحيم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا انصرنا على القوم الكافرين لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم ربنا تقبل منا الفاتحة
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا لنكونن من الخاسرين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم يا مقدم القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك. اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيام الصلاة والصيام والقيام واحشرنا في زمرتنا خير الأنام. اللهم يا حنان ويا منان اغفر لنا ولوالدي ولنا من الميران. اللهم يا شهر رمضان بحرمة القرآن وننزل من القرآن ما هو شفاء ورحمة للقرآن. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار وحجة يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم واغفر لنا يا رحيم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار والحقنا بالصالحين. اللهم يا نور تنورت من نور في نورك يا نور. اللهم بارك علينا وادفع عنا بلاءنا يا رؤوف وأكرم لبيك وأي بأس من في القبور. اللهم ارزقنا خير الدارين مع القرب والإخلاص والاستقامة بلطفك وصلى الله تعالى وسلم تسليما كثيرا كثيرا. ربنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللہ کرم کیجیے مصطفیٰ کے واسطے، مشکل کو دور کیجیے شاہ مشکل کشا کے واسطے، شہیدان میرے شہید کربلا کے واسطے. پروردگار ہم سب پر رحم فرما دی. تمام پروردگار امیر کر قرآن شریف پڑھے ہوئے والا تراویح میں جو بھی کوتاہی ہے لفظی سے معاف فرما کر اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما دیجیے. حضور پاک ان کی بارگاہ میں نصیب کرم فرماتے ہوئے تمام شہید صالحین صدیقین کی بارگاہ میں رسول اللہ علیہ پیرانے کے غسرات دس سیکل اللہ کی بارگاہ میں مقبول فرماتے ہوئے تمام اولیاء اسلاف بزرگان کی بارگاہ میں مقبول فرماتے ہوئے پروردگار جتنے بھی مرحومین گزر چکے میرے مولا ان سب کی بھی بخشش فرما دیجیے. ان سب کے خبروں کو نور سے منور کا فرما دیجیے. جتنے بھی پروردگار عالم امت محمدیہ میں چل بسے میرے مولا تمام کی بخشش فرما دیجیے. تمام پر رحم کا کرم کا معاملہ کا فرما دیجیے. ان کے خبروں کو نور سے منور کا فرما دیجیے. یا غلام جتنے بھی مرحومین گزر چکے میرے مولا ان سب کی بخشش فرما دیجیے. بالخصوص جناب خواجہ صاحب کے والدین کی بخشش فرما دیجیے. رب العالمین ان کے تمام نیک اعمال صالحہ کو قبول فرما دیجیے. آپ اپنے عرش کے سامنے دیکھے عطا فرما دیجیے. رب العالمین جتنے بھی مرحومین اس رمضان سے پہلے رمضان میں رمضان کے بعد گزر چکے میرے مولا ان سب کی بخشش فرما دیجیے. ان سب پر رحم کا کرم کا وعافیت کا معاملہ عطا فرما دیجیے. یا رب العالمین جن کے والدین باحیات ہیں میرے مولا ان کو تعدے قائم رکھ میرے مولا. ان کے سروں میں ان کا قائم رکھ میرے مولا. رب العالمین ان پر رحم فرما دیجیے کرم فرما دیجیے. تعدے ان کے سروں میں ان کا ہاتھ قائم دائم رکھ میرے مولا. یا رب العالمین جتنے بھی لوگ علیل ہے میرے مولا بیمار ہے مجبور ہے لاچار ہے کن کن بیماروں میں مبتلا ہے میرے مولا تمام کی بیماروں کو شفا میں تکلیف فرما دیجیے. شفا ایوبی عطا فرما دیجیے. یا رب العالمین شفا کامل عطا فرما دیجیے. شفا دائم عطا فرما دیجیے. یا رب العالمین ان پر رحم کا کرم کا معاملہ عطا فرما دیجیے. یا رب کریم یا رب العالمین جتنے بھی لوگ میرے مولا پروردگار عالم رزق کے لیے پریشان آنے میرے مولا ان کے روزگار میں ترقی عطا فرما دیجیے. ان کے روزگار میں دین دگنا دگنا ترقی عطا فرما دیجیے. یا رب العالمین جتنے بھی مقروض ہیں میرے مولا قرضوں میں آسانی عطا فرما دیجیے. مقروض کے قرضوں میں غیر سے ان کی مدد شامل لحاظ عطا فرما دیجیے. یا رب العالمین ان پر رحم کا کرم کا وعافیت کا معاملہ عطا فرما دیجیے. فلسطین کے مسلمانوں پر رحم فرما دیجیے. غزہ کے مسلمانوں پر رحم فرما دیجیے. ان کی اجازت کی آبرو کی حفاظت فرما دیجیے. یا رب کریم الجزام پر رحم کا کرم کا معاملہ عطا فرما دیجیے. یا رب العالمین ہم سب کی نمازوں کو روزوں کو تراویح کو ذکر اذکار کو تہجد کی نماز کو تمام عبادت کو قبول فرما دیجیے. بدنی عبادت کو مالی عبادت کو قبول فرما دیجیے. یا رب العالمین اس مسجد میں جو خدمت کرتے ہیں میرے والا بالخصوص خواجہ نقیب خواجہ نواز صاحب کو صحت کامل وعافیت عطا فرما دیجیے. جسمانی روحانی تندرستی عطا فرما دیجیے. ان کے تمام بھائیوں میں محبت عطا فرما دیجیے. ان کے جناب نذیر صاحب کو صحت کامل وعافیت عطا فرما دیجیے. جتنے بھی یہاں پر بیٹھے ہوئے اس مجلس میں میرے والا تمام کو بھی شفا کامل وعافیت عطا فرما دیجیے. تمام کے نیک جائز مقاصد میں کامل عطا فرما دیجیے. یا رب العالمین کو رحم کا کرم کا معاملہ عطا فرما دیجیے. رب العالمین پڑھنے کو پڑھانے کو قبول فرما دیجیے. یا رب کریم ہم کو رحم کا کرم کا وعافیت کا معاملہ عطا فرما دیجیے. جہاں کے بھی کسی بھی قصے میں میرے مولا مسلمان پریشان ہیں میرے مولا تمام کے پریشانی کو دور فرما دیجیے.
तमाम पर रहम का करम का मामला अता फरमा दीजिए या रब करीम। हम सबको मैंने बोला रमज़ान के बाद भी इसी तरीके से आपके घर पे आके रो रो के दुआ करने वाला बना दीजिए, नमाज पढ़ने वाला बना दीजिए, कुरान पढ़ने वाला बना दीजिए, ऐ रब्बुल आलमीन इबादत करने वाला बना दीजिए, ज़िक्र अस्कार करने वाला बना दीजिए, मस्जिदों को आबाद करने वाला बना दीजिए, घरों को कुरान शरीफ की तिलावत से मुनव्वर अता फरमा दीजिए या रब करीम। सब पर रहम फरमा दीजिए या रब्बुल आलमीन। आजकल जो बच्चे बड़ों देवाने आलम उनके वालिदैन का कहना नहीं मान रहे मेरे बोला, उन सबको नेक हिदायत अता फरमा दीजिए, नेक तौफीक अता फरमा दीजिए ऐ रब्बुल आलमीन। सब पर भी रहम फरमा दीजिए, करम फरमा दीजिए ऐ रब्बुल आलमीन। फ़लस्तीन के मुसलमानों को रहम फरमा दीजिए, गज़ा के मुसलमानों को रहम फरमा दीजिए, उनकी जान की मान की इज्जत की आबरू की हिफाजत या रब्बुल आलमीन। बिलकुदस मेरे बोला जो जंग चल रही मैंने बोला वो जंग को दस से खत्म करने की तौफीक अता फरमा दीजिए, उन सबको नेक हिदायत अता फरमा दीजिए ऐ रब्बुल आलमीन। दुश्मन इस्लाम का मुँह काला अता फरमा दीजिए ऐ रब्बुल आलमीन। दुश्मन इस्लाम का मुँह काला अता फरमा दीजिए, इस्लाम का बोलबाला अता फरमा दीजिए, इस्लाम का परचम को लहरा दीजिए या रब्बुल आलमीन। हम सब पर रहम का करम का वाफिक का मामला अता फरमा दीजिए या रब्बुल आलमीन। सबको मानने नहीं आता मानने का सलीका अता फरमा दीजिए। हमारी दुआओं को इंतजाम को सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम के सदक़े में कबूल मक़बूल फरमा दीजिए। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व सल्लिम। अल्लाहुम्मा रब्बना तक़ब्बल मिन्ना al-फातिहा। اللهم صل عليه وسلم تسليما। اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. मैंने तो नहीं आप नहीं अरे मेरी बात नहीं चलेगा। सल्लल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। सल्लल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका या नबी सलाम अलैका या सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका। तला البدر علينا من ثنية الوداع وجب الشكر علينا ما دعا داعي يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك. أرسل الله تعالى عندنا نورا مبينا مصطفى ما جاء
اس خصوصی رپورٹ کو ہمارے خصوصی نمائندے سید جاوید علی نے آپ تک پہنچایا. اب ایڈیٹر ان چیف چوائس نیوز محمد محمود اظہر کو اجازت دیجیے. اللہ حافظ.